أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كەينىدىن داۋام قىلىمىز. القواعد، بۇ مەجاز ئەقلىينىڭكى قائىدىلىرى قانداق بولىدۇ دېگەندە، القواعد، قائىدنىڭ جەمئىسى القواعد، قائىدىلەر. المجاز العقلي هو إسناد الفعل أو ما في معناه إلى غير ما هو له لعلاقة مع قرينة مانعة من إرادة الإسناد الحقيقي. مەجاز ئەقلىي دېگەنلىك، مەجاز ئەقلىي، ئۇ پېئىلنى ئىسناد قىلىش ياكى پېئىلنىڭ مەنىسى بولغان نەرسىنىڭ ئۆزىنى، پېئىلنىڭ مەنىسى مەسىلەن نېمە؟ پېئىلنىڭ مۇشتەققاتلىرى، مۇشتەققات العشرة، ئۇنىڭ مەسىلەن، مۇزارى، مادى، مۇدارى، يەنە ئۇنىڭدىن باشقا، بۇ پېئىل دېسەكمۇ ماقۇل، ئۇنى ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، سۈپىتى مۇشەببە، ئىسمى تەپزىل، ئۇ بۇ دېگەنلەر پېئىل مەنىسىدىكىلەر. پېئىلنى يۆلەشتۈر ياكى پېئىلنىڭ مەنىسى بولغان نەرسىنى يۆلەشتۈر. نېمىگە؟ إلى غير ما هو له. ئۇنىڭكى نېمىگە، ئۇ نېمىگە، بىر نەرسىنىڭ باشقىسىغىكى، ئۇ نەرسە، ئۇ پېئىل ئۈچۈن بولغان نەرسىنىڭ باشقىسىغا. ھەقىقىي پېئىل ئۈچۈن بولغان نەرسىگە ئەمەس، پېئىل ئۈچۈن بولغان نەرسىنىڭ باشقىسىغىكى، ئۆزىنىڭ نېمىسىگە، ئۇ پېئىلنى ئۆزىنىڭ پائىل ھەقىقىيسىنىڭ باشقىسىغا دېمەكچى ئەسلىدە. إلى غير ما هو له دېگەن، ئۇ پائىل ھەقىقىيسىنىڭ باشقىسىغا. ھەقىقىي، ئاشۇنىڭ پائىل ھەقىقىي قىلغۇچىنىڭ باشقىسىغا يۆلەش. نېمىنى؟ پېئىلنى ياكى ئۇ پېئىلنىڭ مۇشتەققاتلىرىنى. نېمە سەۋەبلىك؟ ئۇنىڭ زادى يۆلەشتىكى بىردە-بىر باغلىنىش، بىر مۇناسىۋەت بارمۇ؟ ئەلۋەتتە بار. بولسىمۇ بىر ئالاقىنىڭ جەھىتىدە. ئالاقە بولۇشى كېرەك. بۇ ئالاقە، مەسىلەن، سەبەبىي دېگەندەك، سەبەبىي، ماكانىي، زامانىي دېگەندەك، مەسدەر، ئۇ دېگەندەك مەسىلەن. يەنە بۇنىڭغا يەنە نېمە بولۇشى كېرەك؟ قەرىنە مانى بولۇشى كېرەك. ئىسنادى ھەقىقىينى ئىرادە قىلىشتىن، ھەقىقىي مەنىسىنى، ئىسنادى ھەقىقىينى ئىرادە قىلىشتىن توسقۇچى بىر قەرىنە بولسا بولىدۇ، دەيدۇ. مەسىلەن، ئايەدە مۇھەممەد ئەلى نېمىنى، قانالنى قانداق قىلدى؟ مۇھەممەد ئەلى پاشا تۇرئەتۇل مەھمۇدىيەنى كولىدى دېدۇق. ئەگەر ئانداق بولماي، حفر عمال ياكى حفر فلاحون الترعة المحمودية بولسا، بۇنىڭدا نېمە بولمايدۇ؟ بۇ ھەقىقىي بولدى، ئىسناد ھەقىقىي بولىدۇ. ياكى حفر عمال محمد علي باشا، ياكى حفر فلاح محمد علي باشا الترعة المحمودية بولسىچۇ، بۇنىڭ ئۆزىمۇ قانداق بولاتتى دېگەندە، بۇنىڭ ئۆزىمۇ پائىل ھەقىقىيگە ئىسناد قىلىنغان بولاتتى. پائىل ھەقىقىيگە ئىسناد قىلىنغان بولاتتى. ئەمما بۇ يەردە مۇنداق بىر قەرىنە مانى بار. پائىل ئىسناد ھەقىقىينى ئىرادە قىلىشتىن قەرىنە مانى بولۇش بىلەن دەيدۇ. الإسناد المجازي. ئىسناد مەجازىي دېگەن نېمە دېگەندە، يكون إلى سبب الفعل أو زمانه أو مكانه أو مصدره أو بإسناد المبني للفاعل إلى المفعول أو المبني للمفعول إلى الفاعل. يەنى بۇ مەجازىي ئىسناد. ئىسنادتىكى مەجازلىق قانداق بولىدۇ؟ بىز بۇنىڭدا ئىسنادتا مەجاز بار. ئىستىئارىدە نېمە؟ مەجاز لۇغىۋىيدا كەلىمىدە دېدۇق. مانىڭدا ئىسناد دېدۇق، مەجاز. بۇ ئىسنادتىكى مەجاز قانداق؟ ئىسنادۇل مەجازىي بولىدۇ. بۇ ئىسنادۇل مەجازىي دېگەن پېئىلنىڭ سەۋەبىگە ئىسناد قىلىش بولىدۇ. خۇددى يمشي به العكاز دېگەندەك، ھاسا ماڭىدۇ دېگەندەك. پېئىلنىڭ سەۋەبىغا ياكى پېئىلنىڭ زامانىغا، نېمە؟ نهار الزاهد صائم وليله قائم دېگەندەك، ياكى ئۇنىڭ پېئىلنىڭ ماكانىغىكى ازدحمت شوارع القاهرة دېگەندەك، يا ئۇنىڭ مەسدەرىگىكى جد جدك وكد كدك دېگەندەك، ياكى بىر ئىسىم مەبنىي بولغان ئىسىمنى، شۇ پائىل ئۈچۈن قۇرۇلۇشقا لايىق بولغان ئىسىمنى نېمىگە، مەپئۇلغا ئىسناد قىلىشقا لايىق بولغان ئىسىمنى، نېمە قىلىش بىلەن، پائىل قۇرۇلغان ئىسىمغا ئىسناد قىلىش بىلەن. خۇددى واقعد فإنك أنت الطاعم الكاسي دېگەندەك. ئەسلى فإنك أنت المطعوم المكسي دېگەندەك ئۇنى دەپ ئۆتتۇق. ياكى ئەسلى ئۇچۇ ئۇنى پائىلغا قۇرۇلۇش بولغان ياكى بىر مەپئۇل قۇرۇلغان ئىسىمنى، ياكى بىر قۇرۇلغۇچىنىڭكى مەپئۇلغا بولغان قۇرۇلغۇچىنى. ئەسلى ئۇ پائىل نېمىدە بولغان بولسا بولاتتى، پائىلدا قۇرۇلۇشقا لايىق بولغان مانداق نېمە بىلەن ئىسناد بىلەن بولىدۇ دەيدۇ. مەسىلەن، ئايەت كەرىمىدە دېگەندەك، لا يؤمنون بالآخرة حجابا مستورا وإنه كان وعده مأتيا دېگەن. بۇ مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. نەمۇزەجە، بىر ئىككى ئۆرنەك ئالايلى، ئانىڭدىن كېيىن باشقا دېسەك بولىدۇ. خوش. النموذج. قال أبو الطيب: أبا المسك أرجو منك نصرا على العدا، وآمل عزا يخضب البيض بالدم، ويوما يغيظ الحاسدين، وحالة أقيم الشقا فيها مقام التنعم. ئەبەل مىسكى، ئەسلى يا ئەبەل مىسكى دېمەكچى-دە بۇلار. ھەي، ئەبەل مىسك. بۇنىڭدىن نېمىنى مەقسەت قىلماقچى-دە؟ ئەبەل مىسك دېگەن ۋاقى بۇ مىسىرنىڭ ئەينى ۋاقىتتىكى بىر پادىشاھنىڭ كاپۇرۇل ئىخشىدى دەپ قويىدىكەن. شۇ ئىخشىدى شۇ دەۋرىدە مەملىكەتلەر ئىخشىدى، مەخسۇس مەملىكەتتە تولۇنى دېگەن بىر مەمالىكلەر بولغانغۇ شۇ ۋاقىتتا. شۇ ئەبەل مىسك دېگەن ۋاقى كاپۇرۇل ئىخشىدىنى دېمەكچىكەن. شۇنىڭدىن مەقسەت، شۇنىڭدىن مۇرادكەن. ھەي، يا ئەبەل مىسك، ھەي، ئەبەل مىسك. ئۈمىد قىلىمەن سەندىن، نەسرەن ئەلەل ئىدا، مېنىڭ دۈشمەنلىرىم ئۈستىدە بىر ياردەم قىلىشىڭنى ئۈمىد قىلىمەن. ۋە ئارزۇ قىلىمەن، ۋە ئامۇلۇ ئىززەن، ۋە ئارزۇ قىلىمەن بىر ئىززەت، بىر كارامەتنى، ئۈستۈنلۈكنى ئارزۇ قىلىمەنكى، بويايدۇ مۇشۇ ئۈستۈنلۈك قىلىچنى قان بىلەن بويايدىغان مۇنداق بىر ئىززەت، كارامەتنى ئارزۇ قىلىمەن. ۋە بىر كۈننى ئارزۇ قىلىمەن دەيدۇ. ۋە يەۋمەن دېگەنە شۇ ئىززەنغە ئەتتى. ۋە ئامۇلۇ ئىززەن دېمەكچى-دە. ۋە ئارزۇ قىلىمەن شۇنداق بىر كۈننىكى غەزەپكە توشقۇزىدۇ مۇشۇ كۈن ھەسەتخورلارنى. ۋە بىر ھالەتنى ئارزۇ قىلىمەنكى، تۇرغۇزۇلىدۇ بىر ئۇ كۈندىچۇ بىر شاقاۋەتنى، بىر بەختسىزلىكنىچۇ، ھۇزۇرنىڭ ئورنىدا تۇرغۇزۇلىدىغان، مانداق دۈشمەنلەرنىچۇ شۇ قان قۇستۇرىدىغان، مۇشۇنداق شاقاۋەتنى، نېمەتنىڭ ئورنىدا شاقاۋەت تۇرغۇزۇلىدىغان مۇشۇنداق بىر ئەھۋال، مۇشۇنداق بىر ھالەتنىچۇ مەن ئارزۇ قىلىمەن دەيدۇ. ما بەيد دېگەنلىكىمىزنى قىلىچ دېمەكچى-دە بۇ ئەمدى. ئارزۇ قىلىمەن بىر نېمىنى، بىر ئىززەت، ئىززەتنىكى، يەنى بۇنى ئىزز دېگەن نەسر، ياردەمنىكى، بويىۋاتىدۇ مۇشۇ ياردەم قىلىچنى قان بىلەن دەيدۇ. بۇنىڭدا بۇ قانداق؟ بۇنىڭدا بۇ ئىززەت بۇ قىلىچنى بويىمايدۇ. بەلكىم بۇ قىلىچنىڭ ساھىبى بۇ قىلىچنى قانغا بويايدۇ. قىلىچنى تۇتقان ئادەم ياكى دېمەكچى-دە. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، لا عاصم اليوم من أمر الله إلا من رحم. بۈگۈن بۇ توپان بالاسىدىن قېچىپ قۇتۇلۇش يوق. ئاللانىڭ ئەمرىدىنچۇ بۈگۈندە بۇ توپاندىن ھېچقانداق بىر قۇتۇلۇپ قالغۇچى يوق. لېكىنلا خۇدايىم رەھىم قىلغان ئادەم بولسا، ئۇنىڭ مۇستەسنا، ئۇ قۇتۇلالايدۇ. لا عاصم. ئەسلى لا مەسۇمە دېمەك بۇنىڭدا. لا مەسۇمە دەيدۇ. ئەنە بۇنىڭدىچۇ، ئانىڭدا سەۋەبكە ئىسناد قىلغان بولسا، ئەبۇ تەييىبنىڭ بەيتىدە، مانىڭدا قانداق قىلىندى دېگەندە، مەپئۇلغا ئىسناد قىلىنغان نەرسىنىڭ ئۆزىنىچۇ، پائىلغا ئىسناد قىلىندىكى، لا مەسۇمە دەيدىغاننىڭ ئورنىدا لا ئاسىمە دېيىلدى دېمەكچى. ذهبنا إلى حديقة غناء. باردۇق بىز نېمىگە؟ شۇنداق مۇزىكا چېلىپ تۇرىدىغان باغچىغا. ذهبنا إلى حديقة غناء. ئۇ باغچە مۇزىكا چالمايدۇ-دە. شۇنداق نېمە بولىدۇ؟ باغچىنىڭ ئۆزىدىكى ھېلىقى قۇشلار، ئۇنىڭ ئۇچارلىقلار ھەر خىل، كوكۇك بۇلبۇلدەك، ئۇنىڭدىن باشقا ھەر خىل تۇرلاق دېگەندەك، پەختەك دېگەندەك. مەسىلەن، مۇشۇنداق بىر باغچىغا باردۇق. باغچىدىكى غەننا، ناھايىتى ناخشا ئېيتىپ تۇرغان باغچىغا دەيدۇ. بنى إسماعيل كثيرا من المدارس بمصر. ئىسمائىل، يەنى ئىسمائىل خىدىۋىنى دېمەكچى بۇ. شۇ ئىبراھىم پاشانىڭ ئوغلى ئىسمائىل خىدىۋى. قۇردى ئىسمائىل خىدىۋى، مىسىردا جىق مەكتەپنى قۇردى. بۇ خىدىۋىمۇ ئۆزىنىڭكى شۇ قەسىرسىز ئولتۇرۇپ كېلەن بۇيرۇق سوقىدۇ، بۇ پەقەت سەۋەب بولدى بۇ. ئەمما ئۆزى بۇ مەكتەپ سالمايدۇ. شۇڭا ئوخشاش دەيدۇ. خوش. بۇنىڭدىنمۇ ئۆتەيلى. التمرين. التمرين. وضح. التمرين الأول. بىرىنچى پراكتىكا. وضح المجاز العقلي فيما تحته خط وبين علاقته وقرينته. ئېنىڭ تېگىدە سىزىق قويغان مەجاز ئەقلىينى روشەنلەشتۈرۈڭ ۋە ئۇنىڭ ئالاقىسىنىڭ نېمە ئىكەنلىكى ۋە قەرىنىنىڭ نېمە ئىكەنلىكىنى ئۇنى بايان قىلىڭ دەيدۇ. قال تعالى، بىرىنچىسى، أولم نمكن لهم حرما آمنا. بىز ئۇلار ئۈچۈن ھەرەمنى شۇنداق نېمە قىلىپ بەرمىدۇقمۇ؟ آمنا. بىز ئۇلار ئۈچۈن ھەرەم ئىمكانىيەت يارىتىپ بەرمىدۇقمۇ؟ بىز ئۇلارغا ھەرەمنىچۇ ناھايىتى ئىشەنچلىك بىر جاي قىلىپ، ئىشەنچلىك بىر جاي قىلىپ ئۇلارغا بىر مۇمكىنچىلىك قىلىپ بەرمىدۇقمۇ؟ حرما آمنا. يەنى حرما مەئمۇنا دېمەكچىدە، ئۇنىڭ ئىچىگە كىرىۋالغان كىشى نېمە بولىدۇ؟ مەئمۇن، خاتىرجەم بولىدۇ-دە. دېمەكچى دەيدۇ. بۇنىڭدا ئىسنات قىلىنىدۇ، بۇ پېئىلنىچۇ، ئۇنىڭ پېئىلنىڭ ماكانىغا ئىسنات قىلىنىدۇ. بۇ ھەرەم مەئمۇن. بۇ نېمە؟ ئەمىنلىك يارىتىپ بەرگۈچى ئاللا. ئىسنات قىلىنىدۇ بۇنى، بۇ پېئىلنى ئۆزىنىڭكى، نۇمەككىن دېگەن پېئىلنى ھەرەمگىكى، بۇنىڭكى ماكانىغا ئىسنات قىلىنىدۇ. كان المنزل عامرا وكانت حجره مضيئة. بولدى، ئۆي ئامىر بولدى، ئاۋات بولدى. ئۆي ئاۋات بولمايدۇ، ئۆي مەمۇر بولىدۇ. مەمۇر. ئۇ ئۆينىڭ ساھىبى، ئەگەر بۇنداق راۋۇرۇس ئادەم بولسا، پاكىز ئادەم بولسا، مەمۇر بولىدۇ، بولمىسا مەھجۇر بولىدۇ، تاشلانغان بولىدۇ. بولدى، ئۆي ئامىر بولدى. ئۆي ئاۋات بولمايدۇ، ئۆي مەمۇر بولىدۇ. بۇ ئۆزىنىڭ نېمىگە، پائىلىغا ئىسنات قىلىندى. مەمۇلغا ئىسنات قىلىشنىڭ ئورنىدا، بەدىلىدە پائىلىغا ئىسنات قىلىندى. وكانت حجره مضيئة. بولدى، ئۇ ئادەمنىڭ ياتاقلىرى، ئۆيلىرى ناھايىتى مۇدىئە بولدى. يورۇتقۇچ بولدى. بۇ ياتاق يورۇمايدۇ، بەلكىم بۇ نېمە بولىدۇ؟ ياتاق يورۇغان بولىدۇ. مۇدىئ بولمايدۇ، ئىسىم پائىل بولمايدۇ ياتاق. بۇنى يورۇتقۇچى شۇ ئۆينىڭ ساھىبى بولىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش. عظمت عظمته وصالت صولته. ئۇنىڭ نېمىسى كاتتىلىقى كاتتا بولدى، ئۇنىڭ صالت صولته. ئۇنىڭمۇ نېمىسى بولدى؟ ھەيۋەتلىك بولدى، ئۇنىڭ ھەيۋىسى دېگەندەك. ئۇ كاتتىلىقى، ھەيۋىتى كاتتا بولمايدۇ، ئۇ شەخسنىڭ ئۆزى شۇنداق بولىدۇ، كاتتا بولىدۇ. ئۇ ئادەم دېگەن بىر سۈپەت ئۇ. لقد لمتنا، لقد لمتنا يا أم غيلان بالسرى ونمت وما ليل المطي بنائم. ملكنا فكان العفو منا سجية فلما ملكتم سال بالدم أبتح. ئەلبەتتە چوقۇم سىز مالامەت قىلدىڭىز سىز، ھەي خېنىم، بىزگە. مالامەت قىلدىڭىز بىزگە، ھەي ئۇممۇ غەيلان. سۇرا، كېچىلىك بىزنىڭ سەپەردە ناھايىتى مالامەت قىلىپ بىزنى ئەيىبلىدىڭىز. ونمت، سىز بولسىڭىز ئۇخلىدىڭىز، ئارام ئالدىڭىز. وما ليل المطي بنائم. ۋە بىزنىڭ ئات ئۇلاقلىرىنىڭ كېچىلىرى ئۇخلىغۇچى ئەمەس. ئات ئۇلاق ماتىي دېگەنچۇ نېمە دېگەندە، ئۇ مىنىلىدىغان ئۇلاق چارپايلار. ئۇنىڭ كېچىسى ئۇخلىغۇچى ئەمەس. كېچىسى ئۇخلىمايدۇ، ئات ئۇلاق ئۆزى ئۇخلايدۇ. بۇ يەردە لەيلىگە، بۇ مۇسنەد ئىلەيھىچۇ، نائىم دېگەن مۇسنەدنى ئىسناد قىلىندىكى، يەنە بۇ، بۇنىڭكى نېمىسى بولمايدۇ-دە. بۇ ئات ئۇلاقنىڭ كېچىسى ئۇخلىمايدۇ. بۇنى قانداق قىلىندى دېگەندە، بۇ ئەمەس، ئات ئۇلاقنىڭ كېچىسى ئۇخلىغۇچى ئەمەس دەيدۇ. كېچە ئۇخلىمايدۇ، ئات ئۇلاقنىڭ ئۆزى ئۇخلايدۇ، مۇنداقچە ئېيتقاندا. ملكنا فكان العفو منا سجية. بىز مالىك بولدۇق. يەنى بىز ئېرىشتۇق قورال-ياراغقا، ئولجىغا ۋە نۇرغۇن ئەسىرلەرگە ئېرىشتۇق. بولدى، بىزدىن ئەپۇچانلىق بىزنىڭ تەبىئىتىمىز بولدى. بىزنىڭ تەبىئىتىمىز بولدى. مانا قويۇۋاتايلى، كېتىڭلار، ئازاد بولۇپ كېتىڭلار دەپ، بىزنىڭ تەبىئىتىمىزدە ئەپۇچانلىق بولدى. فلما ملكتم سال بالدم أبتح. سىلەر بىزدىن مۇنداق ئولجا ئېلىپ، سىلەر بىزنىڭ ئۈستىمىزگە غالىب كېلىپ قانچاقلىچۇ؟ ئەبتەھ دېگەن بەتھا قۇرەيش دەپ نېمە بارغۇ، سەئۇد مەككىنىڭ ئەتراپىدا. ئەبتەھ. بۇ بىر ۋادى بار، ئەبتەھ دېگەن. قارا، سىلەر ئىگە بولدۇڭلار، سىلەر ئۈستۈن كېلىۋالدىڭلار. ئاقتى قان بىلەن، ئەبتەھ دېگەن بىر ۋادى قان بىلەن ئاقتى دېگەن. بىز ئۈستۈن كېلىۋىدۇق، بىز مالىك بولۇۋىدۇق، بىزدىن ئەپۇچانلىق بىزنىڭ تەبىئىتىمىز بولدى. سىلەر ئىگە بولدۇڭلار، يەنى سىلەر ئۈستۈن كېلىۋىدىڭلار بۇ ئۇرۇشتا. بۇ ئەبتەھچۇ قان بىلەن ئاقتى دەيدۇ. ئەبتەھ ئاقمايدۇ ئەسلىدە. ئەبتەھنىڭ ئۆزىدىكى قان ئاقىدۇ. ئەبتەھ ئاقمايدۇ. سالە، سالە ئەبتەھۇ دەيدۇ. يەنى سال الدم في الأبتح. ئەبتەھ دېگەن نېمىنىڭ ئۆزىدە، بۇنى ماكانغا ئىسناد قىلدى. قانى سال دېگەن پېئىل. ضرب الدهر بينهم وفرق شملهم. ئۇردى زامان ئۇلارنىڭ ئارىسىنى ئۇرۇۋەتتى ۋە ئايرىۋەتتى ئۇ زامان ئۇلارنىڭكى بىرلىك ئۆملۈكىنى پارچىلىۋەتتى. ئۇردى زامان ئۇلارنىڭ ئارىسىنى ئۇرۇپ پاچاقلاپ تاشلىۋەتتى ۋە بۆلۈپ تاشلىۋەتتى بۇ زامان ئۇلارنىڭ ئۆملۈكىنى دەيدۇ. بۇ زامان ئۇرمايدۇ، زامان پارچىلىۋەتمەيدۇ، زاماننىڭ ئۆزىدە يۈز بەرگەن مۇسىبەتلەر، ھەر خىل ئوڭۇشسىزلىقلار بۇ پارچىلاپ، ئۇ پاچاقلاپ تاشلايدۇ. يا هامان ابن لي صرحا، ئايەت بار. يا هامان ابن لي صرحا لعلي أبلغ الأسباب، أسباب السماوات. ھەي ھامان، بۇ دېمەك پىرئەۋننىڭكى مىنىستىرى ما، ئىقتىساد مىنىستىرى ياكى ۋەزىرى، ھەي ھامان، قۇرۇپ بەرگىن، سال مەن ئۈچۈن بىر بىنا، بىر ساراينى سالغىن. لعلي أبلغ أسباب، لعلي أبلغ الأسباب. مەن بىر سەۋەبكە يېتەي دەيمەن. مەن ئۈچۈن دېمەك بىر ساراي، بىر ئېگىز، بىر مۇنادەك بىر نەرسە سالغىن. أسباب السماوات، ئاسمانلارنىڭ سەۋەبلىرىنى بىلىپ باقاي دەيمەن. ئەشەگە يېتىپ باقاي دەيمەن، دېدى. بۇنىڭدىن بۇ پىرئەۋن يا هامان ابن لي صرحا دەپ، بۇ ھامان سالمايدۇ بۇنى. ھاماننىڭكى قولچوماقچىلىرى، ئىشچىلىرى بۇنى سالغان بولىدۇ. قال طرفة بن العبد، طرفة بن العبد دېدىكى، ستبدي لك الأيام ما كنت جاهلا ويأتيك بالأخبار من لم تزود. يغني كما صدحت أيكة وقد نبح الصبح أطيارها. بۇنىڭدا ستبدي لك الأيام. ئەلبەتتە، نېمە قىلىدۇ؟ ئاشكارا قىلىدۇ. سەن ئۈچۈن كۈنلەر، سەن بىلمىگەن نەرسىنى، ما كنت جاهلا، سەن بىلەلمىگەن نەرسىنى كۈنلەر ئاشكارا قىلىدۇ، دەيدۇ. ويأتيك بالأخبار من لم تزود. ئەپ كېلىدۇ ساڭا خەۋەرلەرنى بىر كىشىكى، سەن ئۇنى ئوزۇقلاندۇرمىدىڭ. مەسىلەن، بىر ئادەم بىر خەۋەرنى ئەپ كەلگەن بولسا، ئەينى ۋاقتىدا ئەسلىدە، بۇ جەزىرەتۇل ئەرەبتە شۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ دەۋرى ۋە ئۇنىڭدىن باشقا ئىلگەركى جاھىلىيەت دەۋرى، شۇ دەۋرلەرنىڭ ئۆزىدە، مەسىلەن، بىر ئادەم بىر قەۋم ياكى يەنە بىر قەۋمدىن بىر خەۋەر، بىر نەرسە ئېرىشمەكچى بولغان بولسا، بىر يېڭىلىق، بىر ئۇچۇرغا ئىگە بولماقچى بولغان بولسا، ئۇ يەرگە ئادەم ئەۋەتىدىكەن-دە. ھازىر ئوخشاش ئۇچۇر ۋاسىتىلىرى، قوراللىرى بولمىغاندىكىن، ئادەم ئەۋەتىپ، ئۇ ئادەم ئۆزىگە يەيدىغان، ئىچىدىغان، كىيىدىغان ھەممە نەرسىنى تولۇق قىلىپ، مۇنداق بىر ئوزۇقلاندۇرىدىكەن. ئانىڭدىن كېيىن ئۇ ئادەم يەرگە بېرىپ خەۋەرنى ئېلىپ كېلىدىغان ئىش باركەن-دە، ئانىڭ مۇقابىلىدە، ئانىڭ بەدىلىدە. ئەمما ئۇنىڭ دەيدۇ، ويأتيك بالأخبار من لم تزود. ئېلىپ كېلىدۇ ساڭا ئۇ كۈنلەر، ئېلىپ كېلىدۇ ساڭا خەۋەرلەرنى. بىر كىشى ئېلىپ كەلدىكى، سەن ئۇنىڭغا ھېچقانداق ئوزۇق-تۈزۈك بەرمىدىڭ. ئۇنىڭغا يەپ ئىچىدىغان، ئۇنىڭغا يۇغۇنتاق، غۇژۇن، نېمىسى، سومكا، ئۇ بىر نەرسە ھېچقانداق. سەن سەپەرنىڭ تەييارلىقىنى قىلىپ، ئۇنىڭكى قىلمىدىڭ. سەن ئۇنىڭ ئۈچۈن ئېھتىياجنى قاندۇرمىدىڭ. مۇشۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى بىكاردىن بىكار خەۋەرنى ئېلىپ كېلىدۇ دەيدۇ. ستبدي لك الأيام ما كنت جاهلا ويأتيك بالأخبار من لم تزود. يېقىندا ئاشكارا قىلىدۇ سەن ئۈچۈن كۈنلەر، ما كنت جاهلا، سەن بىلمىگەن نەرسىنى. ئۇنى ئاشكارا قىلىدۇ ۋە ئەپ كېلىدۇ ساڭا خەۋەرلەرنى بىر كىشىكى، سەن ئۇنىچۇ ئوزۇقلاندۇرمىدىڭ. بۇ ئادەم ئەپ كېلىدۇ ساڭا خەۋەرلەرنى دەيدۇ. كۈن ئاشكارا قىلمايدۇ، مەسىلەن، ستبدي لك الأيام، بۇنىڭدىكى نېمە ئىش؟ نېمە؟ بۇنىڭدىكى مەجاز. يغني كما صدحت أيكة وقد نبح الصبح أطيارها. ناخشا ئېيتىدۇ. قانداقكى، كما صدحت أيكة. قانداقكى سادا چىقىرىپ ناخشا ئېيتقاندەك، نېمە؟ ئەيكە. ئەيكە دېگەنچۇ ناھايىتى غول، باراقسانلىق بىر باغ. مۇشۇ ناخشا ئېيتىدۇ دەيدۇ. يەنى بۇنىڭدىن باغنىڭ ئۆزى ناخشا ئېيتمايدۇ-دە. شۇ باغنىڭ ئۈستىگە قونۇۋالغان قۇشلار، بۇلبۇللار، ھەر خىل تۇرۇمچۇق، ئۇ بۇ دېگەندەك. مۇشۇ ناخشا ئېيتىدۇ. بۇ يەردە ماكان زىكىر قىلىندى. ئەيكە دېگەن ئاشۇ قۇشلار قونىدىغان بىر غول، بىر نېمە، ئۇۋىلايدىغان قۇشلارنىڭ ماكانى. ئەيكە دېگەن ئەسلى بىر باغ دېمەكچىدە. ئەشجار مەلفۇف. ناھايىتى غول باراقسان باغلار. بۇ باغ ناخشا ئېيتىدۇ دەيدۇ، ناخشا ئېيتىدۇ. ئۇ قانداقكى ناخشا ئېيتقان ئوخشاش ئەيكە. باغ ناخشا ئېيتقاندەك. باغ ناخشا ئېيتمايدۇ. بۇنىڭدىن باغدىكى قۇشلار. دېمەك، بۇنىڭدىن ماكان ئىسنات قىلىندى دېمەكچى. بۇ سەدەھەت دېگەن. ۋە چوقۇم ئويغاتتى تاڭ سەھەرنى، ئۇ تاڭ سەھەرنىڭ ئەتيار، تۇيۇرنىڭ جەمئىسى، تەيرنىڭ. تۇيۇرمۇ كېلىدىكەن، ئەتيارمۇ كېلىدىكەن-دە، ئۇ تاڭ سەھەرنىڭ قۇشلىرى ئويغاتتى، دەپ. ئۇ تاڭ سەھەرنى قۇشنى ئۆزى ئويغاتمايدۇ-دە بۇنىڭدا. بۇنىڭ ئۆزى نېمە؟ بۇنىڭدا بۇ زامانغا ئىسنات قىلىنىپ قالدى. ھە، ئەسلى ھەقىقىي سۈبھىنى ئويغاتقان بۇ قۇش ئەمەس. رەببىل ئالەمىن سۇبھانەھۇ ۋە تائالا. إنا لمن معشر أفنى أوائلهم قيل الكماة، قيل الكماة ألا أين المحامون. چوقۇم بىز بولساق، إنا لمن معشر أفنى أوائلهم قيل الكماة ألا أين المحامون. چوقۇم بىز بولساق، ئەلبەتتە بىر جامائەت، بىر قەۋمنىڭ قاتارىدىنكى تۈگىتىۋەتتى-دە، ئۇ قەۋمنىڭ بۇرۇنقىلىرىنى قىيلۇل كۇماتى، كۇمات دېگەن ئوقتان، نەيزە، قىلىچ، بۇ بىر نەرسە كۇمات. ئاساسەن نېمە، ناھايىتى پۇرسانلارنىڭكى، چەۋەندازلارنىڭ قوللىنىدىغان نەرسىلىرى. مۇشۇنى قىيىل، ئەسلى قىيلۇل كۇما، قىيىل دېگەن قەۋلۇل كۇما دېمەكچى. مەن بۇنىڭدىن قەۋلۇل كۇما. بۇنىڭدىن شۇ ئۇلارنىڭ ئوق نېمىلىرى، بۇلارنىڭكى بۇرۇنقىسىنى تۈگىتىۋاتقان مانداق خەق. بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز، بۇرۇنقىلار، ئاۋائىللىرىمىز ناھايىتى مۇشۇ قىلىچ قالقان، مۇشۇنىڭدىن ئايرىلمىغان بىر خەلق دېمەكچى-دە، ناھايىتى باتۇر دېمەكچى. ألا أين المحامون؟ دىققەتكە، قەيەردىدۇ بۈگۈنكى كۈندە؟ قەيەردە بىزنىڭ بۇ ھىمايە قىلغۇچىلار نەدە؟ بۇرۇنقىلىغۇ مۇشۇنداق زادى شۇ ئوق، نەيزە، قىلىچ، ئۇ بۇدىن ئايرىلماي، ئاشۇنداق كېپتىكەن، ئۇلارنى شۇلار، بۇرۇنقىلارنى شۇ تۈگىتىۋېتىپتىكەن. بىز شۇنداق خەقنىڭ بالىلىرىدۇق. ئەمدىلىكتە بىزنى قوغدايدىغانلار، ألا أين المحامون؟ نەدىدۇر بىزنى ھىمايە قىلىدىغان؟ مۇھامۇن دېگەن ئادۋوكات دېگەنلىك ئەمەس، ماندىن بىزنى قوغدىغۇچىلار، ئەمدى ھىمايە قىلىدىغانلار بىز نەدە؟ دەپ. بۇنىڭدىن قىيلۇل كۇما. بۇ ئوق-دورىنىڭكى سۆزى ئەمەس. بۇنىڭدىنچۇ، بۇنىڭدا قىيل دەپ، قال يقيل قيل. قەۋل دېگەن مەنىدە بۇنىڭدىن. بۇنى مەسدەرگە قانداق قىلىندى؟ بۇ ئەفنا دېگەن پېئىلنىچۇ، پېئىلنىڭ ھەقىقىي پائىل ھەقىقىيسىغا ئەمەس، ئۇ پېئىلنىڭ مەسدىرىگە ئىسنات قىلىندىكى، قىيل دېگەن، قال يقولدىن قىيلىمۇ چىقىدىكەن ۋە قەۋلىمۇ چىقىدىكەن. قەۋلۇل كۇماتى دېمەككەن-دە. بۇنى ئىسنات قىلىندى دېمەكچى ئىدى. خوش. بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ھىدايىتى بىلەن مۇشۇندىن كۇپايىلىنىپ تۇرساق، ئەتە ئىنشائاللا، كىنايىدىن نەق كەتسەك بولىدۇ. يەنە بىر دەرسىمىزنى كىنايىدىن باشلاپ، ئاخىرىدا شۇ بىر دەرس قېپتۇ ھەمە. نېمىگە؟ شۇ ئىلىم بايان تۈگەشكە. بىر دەرس. بۈگۈن مۇشۇ يەردە توختىساق ۋاقىت ئېتىبارى بىلەن ئىنشائاللا. وآخر دعوانا الحمد لله رب.